سلام كبرات تخاتلتي داسني اكسترا نحجي بستدال وزيناتات اب تግራይ مردنايتوم اب كينات هيوتم سانو ينجر مهلاو مغلاصو اسرائيل نتي اب تهاجر زلو امباسي ኤርትራ ገንዘብ መخفላን መጀመርታ እዋን መግላጹን በነዳድ ዘሃብተማ ሀገራት ከም ቀረጽ ክሊማው ለውጥ ነደኻታት ሀገራት ገንዘብ ክኸፍላ ጻውዒት መቅራቡን ካለን ዘጠቃለለ ክኸውን ኣብዛ ቻነል ድማ ናይ ወትር ተኸታተልተን ምዃን ሰብስክራይብ ክትገብሩን ነታናይ ደወል ምልክት ክትጠውቁን በኽብሪ ይዕድመኩም مردئ نايتوم ابتن خلت عمت اب تግራይ استخيادة دماو كينات زموتو ابالات حيلتات تግራይ نسدرا بيتات ينقر الله نتزاقيت بزي سرعن بوسن ملكعو سرع زمسلن مردئ سعيبو سدرا بيتات بحبارن بتناصلن بعلاو سنة سرعت داقما يقبرن هايموناتو فتحتن اب استفلالي كبابيتات تግራይ يكايدو كم زلو تصبصبات ملكيتوم اب كتما مقله كفل كتما عد حق الزنبر اتو برهانو قبره بفلا يابز حلف كلتا سومنات ناي بركت زبول سدرا مردئ كم استنقرن ابتا ختما دبنا حزن انصالالي كم زلن تزاريبو نسو ابزربو ابز قربا اب كبابيتات عدشن دحن دبرن ناي بركت زبول تغادلت مردئ تنغيرلو اب بيت كريستيان ابستخيده داغماي قبر تساتيف نيره ازي زحزنيو بزحات سبات ابني ابالات سدرا بيتومن مقربو من حزن تقميطم الله ويدو ابتا نسو زنبرلا طابيان زحلف قدام كم زنغر تحبيرون بار زغلص اتو برهانه انتقونه نقصال سومن كم استمحللفن اب ጭንቀት كم زلون يزارب كابز كبابينا وفيرم زي تملسو محزوتنا غرابتنا الله ازينا فرحنا تጨنقنا علنا يبل ابز حلفه سمون اب سنه سرعات مرقه محبحب غدات كينات زترخبه بريزيدنت غيزياو محدار تግራይ ጌታቸው ረዳ ምርድ አባላት ኃይላት ምክልኻል ትግራይ ኣብ ቀረባ እዋን ከም ዝነገር ገሊጽ ነይርዮ ንሱ ኣብ ዘረቡ ኣብ ቀረባ ግዜ ንኽብሮም በዝምጥን መንገዲ ህይወት ንዝኸፈሉ በሽሓት ዝቆጸሩ ሰማዕታትና ብዕል ምርድ ጌርና ንስድሮም ብዝተወሰነ ደረጃ ወን እንተኾነ ምሳኹም ኣለና ዝብል መልእኽቲ እንሕልፈሉ ክኸውን ይሎ ኣብትን ክልተ ዓመት ዝቆጸለ ኣብ መንጎ ሰራዊት ትግራይ በሓደ ገጽ በተሓደ ገጽ ድማ ሰራዊት መንግስቲ ፌደራል ኢትዮጵያን ሰራዊት ኤርትራን عطقات غرابت كلاتن كوينم زكايدو دموغ كندي زاخلو تواغات كم زموتو اي تغلصن فلوي لوخ حبرت افريكا اولساغنا بسانجو قدم فرام وعل بريتوريا ابزهو مغلصي بسنك تكوينات اب كل تكوينات زنبرو لكبابيتات بدمر استا 600 شي حساب هاليقو كون كم زغل تزاريب نيريو كلهم تساتفت تكوينات قتلت صوتو عمص زرفان زركبوم سباو مسلات كم استحسو صبصبات تحلقت سباو مسلات يملكتو بفلاي ابتا اكل عودو كوينات زنبرتن نزبز حوان اب تحت عصوا زنبرت تግራይ بزحات سبات بمتقعتي سئنت مغبن مدهانيتن نموت تقالعم يوم بجكا برأس ختام مقله اب كالوت كبابيتاتون مردي يكايت كم زلته غليصو مع كان زينا بي بي سي قالو ذهبه معرق حيلهم كم مقله تبغيسنا بحوزين كومدما تنبينا بيلنا مصينا بزح ناي حزن نصلا استخدنا سبن ناي بيت كريستيان صلالاتن يقا اتري زحاتتنا يم سبات دما ناي زتسو تغادلتيم يبلونا ايلو او دوباو تግራይን ካልኦት ንስራሕ ብስተንቀሳቀሰሎም ከባቢታት ተመሳሳለ አገባብ ከም ዝረአየ ዝገልጽ አቶ معرق حيلهم تاغباب مرد سرع كم زيكونه بقلطف كوغن كم زغباني زامن نساب زربو اب قربان اب كباب عد غدمون كيده نيره ابون تمساسالي زلو ابوكا ولا كيناتن هلوون سدرابيتات ينغور نيرم يميلو اسرائيل قدم خلت عامتات عسرتات اشحات شكل ني امباسي ايرترا كم زخفلت اسرائيلاويت مربو حبريتا هيرتز رخيبه بزولت حبريتا نمجمرتا اوان نقالع بموصع الله وغيراتو اتا مع كان غليصاتو خمزلا لعلو سبسلطان بعل مزه حزبن ايميغريشن ان اسرائيل اتا گنزب نتم اب اسرائيل زنبرو گنك اب ولنتوم ناب هاغروم كملوس استسمامعو ايرتراويان بتي امباسي سنداتهم كسالت الله انتي زتخفل مخانيوم نزمع كان حبيرم مسرتنا يقدمن حجن لعلو سبسلطان ايميغريشن اسرائيل نزمع كان هيبو زلو حبريتا دما اتي ني امباسي ايرترا باسرائيل زتخفل گنزب كاب قرص ناص امبارون حبيرم الله درس تجبر مرمرة إيرترا إتأنكو كبعل مزي إميغريشن إسرائيل جنزب استقبلت هاجر مخانخ قلت انكولو بعل مزي إميغريشن إسرائيل كأن زمع كان يبوا بزول حبريتا دايركترات نايستكال بزعوازي قد مخلت عمتني إيرترا استخف لجنزب بزملكت أبزمت السمونات سفيح زرب ككايد مخاني حبيرو إسرائيل كم كالوت بزحات هاجرات معرب فراميت وعل سدتنياتات شحنت شعات 250 حدا كوينا بزمسرت كأني إيرتراويان بزملكت بمسرت تحقي بزي دليتهم نبهاجرهم ناي زي مملاس بوليسيا تقتل مالت سدتنياتات وي حتى تعقبه ناب ايرترا بحيل كيتسوغو يتقدد ايرترا وننتخونات بحيل تسويغوم ناب تهاجر زموص زيغاتات كم زي تقبل يزغلاص مسرت صبصب بعل مزي ايميغريشن مونغو كلت شحن 10 شعاتن كلت شحن 20 كلتن شحن 26 زيغاتات هاجرات افريقيا بولنتهم نما بقول هاجروم كاب اسرائيل تستملسو خوينم كاباتهم حيال امايت ايرتراويان كم زنبوري يزغمت ابزا عمت كا 3 ايرتراويان ناب هاجروم تمليسم يوم ايرترا اب اسرائيل امباسو كولن تحلوا كاب كلت شحن 10
2018 ጀሚሩ ግን ቀዋሚ ኣምባሳደር የብላን ፈጻሚ ስራሕን ንእሽቶ ስታፍን ጥራይ ዘለዋ ኣብ ኤርትራ ዝርከብ ኤምባሲ እስራኤል ብወገኑ ሰራሕተኛታት ዘይብሉ ካብ ዝኸውን ዓመታት ኣቁፂሩሎ መሰረት ምንጭታት እስራኤል ነዛ ማዕከን ዝሃብዎ ሓበሬታ እቲ ኣብ እስራኤል ዘሎ ፈጻሚ ስራሕ ኤምባሲ ኤርትራ ናጻ ውሳነታት ባዕሉ ክወስድ ከም ዘይክእልን ካብ ርእሰ ከተማ ኤርትራ ኣስመራ ዝመጾ ቀጥታዊ መምርሒታት ጥራይ ከም ዝቕበልን እዮም ገሊጾም ኣብ 2020 ከምኡ ድማ ዳግማይ ኣብ ዝሓለፈ ወርሒ መስከረም ዕለት 2 መንጎ ደገፍትን ተቃወምትን ናይቲ ኣብ ኤርትራ ዘሎ መሪሕነት ዘጋጠመ ናዕበ ስዒቡ ኤምባሲ ንደገፍቲ ናይቲ ኣብ ኤርትራ ዘሎ መሪሕነት ሕጋዊ ሓገዝ ከም ዝህብን ወከልቲ ናይቲ ኤምባሲ ብዛዕባ ማእሰርቲ ሓያሎ ካብ ደገፍቶም ዝምልከት ናብ ቤት ፍርዲ ከም ዝመጹን እዚ ኸ እቲ ኤምባሲ ምስቲ ዝካየድ ጽምብላት ቀጥታዊ ርክብ ከም ዘለዎ መረጋገፂ ክትብል እዛ ማዕከን ጽሒፋላ ብተወሳኺ ገለ ካብቶም ኣብቲ ናዕበ ኣብ ትሕቲ ቀይዲ ዝኣተዉ ንኹዳናታቶም ዝምልከት ኣብ መስርሕ ቤት ፍርዲ ቅድሚ ናብቲ ዝተዳለወ መደብ ምኻዶም ኣብ ኤምባሲ ከም ዝነበሩን ቅድሚ እቲ ግጭት ምፍጣሩን ምስ ሓለፍቲ ኤምባሲ ተራኺቦም ምንባሮምን ከም ዝገለጽዎን እዛ ማዕከን ጽሒፋላ መሰረት መንግስታዊ ሰነዳት ዝሕብሮ ድማ ትካል ኢሚግሬሽን እስራኤል ንኤምባሲ ኤርትራ ብድምር 71999 ሸከል ማለት ኣብዚ እዋን 18874 ዶላር ከም ዝኸፈለያ እዛ ማዕከን ኣብዚ ጸብጻባ ኣቐሚጣ ትርከብ ቀዳማይ ሚኒስትር ብሪጣንያ ነበር ጎርደን ብራውን ብነዳዲ ሃብታማት ዝኾነ ሃገራት ደኻታት ሃገራት አንጻር ክሊማዊ ለውጥ ንኽቃለሳ በገንዘብ ክኽሕሰን ክድግፈአንን ኣለወን ኢሉ እቲ ቀዳማይ ሚኒስትር ነበር ከም ስዑድ ዓረብ ሕቡራት ኢማራት ዓረብ ቀጠርን ነርዌይን ዝኣመሰላ ብነዳዲ ዝሃብተማን ካብ ነፍሲ ወከፍ ወሰኽ ነዳዲ ዘይተኣደነ መኽሰብ ዘግሕጣ ዘለወን ሃገራት ካብ መኽሰበን ነደኻታት ሃገራት ከም መቓርሓ ከም ዘለወን እዩ ዝጽውዕ ዘሎ ጎርደን ብራውን ካብዘን ሃገራት ብውሕዱ 25 ቢልዮን ዶላር እናተቆርጸ ደኻታት ሃገራት አንጻር ክሊማዊ ለውጢ ንኽቃለሳ መተባብዕ ክወሃብ ኣለዎ ባህላዩ ጎርደን ብራውን ቅድሚቲ ኣብ ዝመጽእ ሕዳር ኣብ ዱባይ ዝካየድ ዋዕላ ኮብ 28 ከምዚ ኢሉ ብምዝራቡ ካብ ብዙሓት ኣቓልቦ ረኺቡሎ ዋና ጸሓፊ ውድብ ሕቡራት ሃገራት አንቶኒዮ ጉቴሬስ ኣብ ዝሓለፈ ሰሙን ኣብ ኒውዮርክ ኣብ ዝተኻየደ ኣኼባ ኣባላት ሕቡራት ሃገራት መራሕቲ ሃገራት ልቀት ካርቦን ንምጉዳል ኣመና ዛሕሊ የርእዩ ከም ዘለዉ ተዛሪቡ ነይሩ እዩ እቲ ዋና ጸሓፊ ኣስዒቡ መራሕቲ ናይተን ቀንዲ ጠንቂ ልቀት ካርቦን ዝኾነ ዓበይቲ ሃገራት ልቀት ካርቦን ንምቕናስን ካብ ካርቦን ናጻ ዝኾነ ቆጠባ ንምጉልባትን ሓገዛተን ከበርክታ ከም ዘለወን ተላቢ ነይሩ እዩ ቀዳማይ ሚኒስትር ነበር ጎርደን ብራውን እዚ ንሱ ዘቕረቦ ሓሳብ ኣብቲ ኣብ ዝመጽእ ሕዳር ኣብ ሕቡራት ኢማራት ዓረብ ዝካየድ ኣኼባ ኮብ 28 ሓጋዝ ከም ዝኸውን እዩ ዝሕብር ንሱ ከም ስዑድ ዓረብ ሕቡራት ኢማራት ዓረብ ቀጠር ነርዌይን ኩዌትን ኣብ ዝሓለፈ ዓመታት ዘይተኣደነ መኽሰብ ከም ዝገሓጣ ብምግላጽ ኣብ ዋጋ ነዳዲ ወሰኽ ብምግባር እዘን ሓሙሽተ ሃገራት ኣብ 2022 ካብ ቅድሚኡ ዝነበረ ኣታዊታት ብዕጽፊ ከም ዝኸሰባ ይገሊጹ ጎርደን ብራውን ኢንተርናሽናል ኢነርጂ ኣሶሲዬሽን ከም ምንጭ ጠቒሱ ካብ ነዳዲ ዝርከብ መኽሰብ ቅድሚ ኮቪድ ኣብ ዓመት 1.5 ትሪልዮን ዶላር ዝነበረ ሕጂ ግን ናብ 4 ትሪልዮን ዶላር ዓብዩ ከም ዘሎ ይዝሕብር ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም